نئون گانو وغيره ڪو آيل آ نه آيل آ ڪو اسان کي ٿورو ٻڌائي ٻڌايو. بابا اڄڪلهه توهان کي خبر آ ماڊرن دور لڳو پيو آ انگريزي ۾ گانو مون لکيو آ توهان کي انگريزي ۾ ٻڌايان ٿو ٻڌڻ پسند ڪندي يا وري ها ٻڌ اڄڪلهه گهڻو مشهور اٿئي گانو توکي وٺڻ منهنجا جاني دول دمامن سان اينداسين ان جي انگريزي ٻڌائين وڏو مزو ايندئي باقاعده معنيٰ ائين باقاعده اڏرندي اڏرندي تون ٻڌندين ته اهڙي بابا ٻڌايم نه اسان جي آواز ۾ درد آ هاڻي انگريزي ۾ ٻڌ سنڌي اردو به ٻڌا هوندئي پر هاڻي مان توکي انگريزي ۾ ٻڌايان ٿو پهرين ٻڌ سنڌي ۾ ته ڪيئن آ پوء وري انگريزي ۾ ٻڌايان ٿو توکي وٺڻ منهنجا جاني دول دمامن سان اينداسين توکي وٺڻ منهنجا جاني دول دمامن سان اينداسين دول دمامن سان اينداسين چاچن مامن سان اينداسين دول دمامن سان اينداسين چاچن مامن سان اينداسين ٻڌئي هاڻي انگريزي ۾ ٻڌجانء you are take my darling band music with coming you are take my darling band music with coming band music with coming uncle uncle with coming band music with coming uncle uncle with coming you are take my darling band music with coming ٻڌ وري مصرع ۾ ڇا ٿو چئي چئي ٿو تنهنجي در تي جهمريون پائي پنهنجو جيون ساٿي بڻائي تنهنجي در تي جهمريون پائي ٻڌئي هاڻي انگريزي ۾ ڇا ٿو چئي you are door at dancing life partner you are making you are door at dancing life partner you are making you are take my darling band music with coming وري ٻڌ ڇا ٿو چئي چاچن مامن سان اينداسين وڏي ڌماڪن سان اينداسين چاچن مامن سان اينداسين وڏي ڌماڪن سان اينداسين انگريزي ۾ ڇا ٿئي uncle uncle with coming big bang with coming uncle uncle with coming big bang with coming you are take my darling band music with coming ڪيئن لڳي؟ واھ استاد ائين لڳو ڄڻ ڏينهن لڳو. ها مهرباني مهرباني.